ضحى الحداد معناتها اسم كل مرة معناتها وقت اللي تجبد يعمل بوليميك، يعمل البوز. كل مرة نشوفوا معناتها حكاية فيش تجلب الانتباه. عبير موسي وضحى الحداد. انا اخذ ان طونك عبير موسي ان طونك هي شخصيه جو ني ريان كونتر سا بيرسوناليتي ولا شخصيتها. Je suis contre sur le fait qu'il y ait une politique d'attaque. Je suis contre qu'il y ait, au jour d'aujourd'hui, la démocratie, accepter la démocratie, c'est déjà par les votes. Et elle a participé aux élections présidentielles. Oui, les gens ont voté. Ils ont été votés. Les résultats. Tu n'es pas d'accord sur une idéologie ou sur des projets de loi. مش بطريقة شادت شي غانوشي فاتقته. la politique d'attaque c'est la politique la plus facile. La politique constructive qui est le terrain, qui est تخدم البلاد, qui est par exemple هي أصل نتاعها من بيجا. D'accord? Donc le carte les jeunes touristiques مثال qui توفوا اش عملت؟ À l'époque, il y avait le train qui يمشي من بنزرة البيجة ومعناتها حتى التبرقة. au niveau transport, au niveau infrastructure, أنا كي نرد نجي نقول le terrain الأفعال مش الكلام. C'est une bonne oratrice عندي ما نقول فيها. كي تقول فيه صحيح. من كلامك أنت عبير موسي سيدة أقوال لا أفعال. أي elle fait une politique d'attaque. Donc la politique au jour d'aujourd'hui, la politique اللي هي قاعدة تعمل فيها. C'est une politique où معناتها شدت شي غانوشي donc elle est contre النهضة contre كلمة خوانجية. كلمة خوانجية ديجا مخيبة. اش معناتها؟ سي كيف غدوة معناتها في فرنسا وقت يقول لك الله أكبر. يمشي يقول الله أكبر يقولوا فما قنبلة معناتها مشتية معناتها حتى كلام مربي وفما حاجات on déforme معناتها on donne des mots هكاكا les choses évoluent معناتها فهمت؟ فماش شكون ما يتبدلش ما فماش شكون معناتها أفكاره ما يتقدمش. Au jour d'aujourd'hui, elle parle du régime de Ben Ali. أنا تسميني عباد كلي في الفترة وين هي تويكا معناتها في فترة بن علي معناتها كانوا سكرتير ديتا ولا مينيس ما عنديش. معناتها أنت وقت تحكي معناتها ليتيكيت كلي أنت معناتها في الفترة نتاع بن علي rien que تسميني أسامي. أنا مثال معناتها عندي صديق قربي عندي كامل مرجان عندي محمد غراني. أو كانوا معناتها دي فغي سيديست معناتها وتبدلوا في الأفكار معناتها قبلوا خاطر هذاك هو خاطر أنت وقت معناتها تخمم على بلادك وتخمم معناتها على مستقبل شبابنا معناتها هي أنا فهمت معناتها عبد عنده صغار معناتها بخي ينسى روحه يخمم على أولاده ويخمم على المستقبل فهمت دونك مش c'est pas on ne doit pas travailler sur une politique d'attaque on ne doit pas développer une haine quand je vois Anna par exemple qui شنو عملته في l'assemblée ما تنجمش تقبل معناتها حتى الهيبه نتاع الاسامبلي معناتها ماستها تجيب كوسيليا معناتها وتقعد هكاكا et la preuve que c'est on vit dans une démocratie خاطر à l'époque de Ben Ali الشيء هذا ما تعملوش au jour d'aujourd'hui عملته معناتها ما حسبوهاش فيها فهمت هاكا معناتها la démocratie c'est aussi d'accepter انت وقت on parle de démocratie tu dois savoir accepter ton ennemi et حتى كان عنده افكار خاطر après tout احنا توانسه donc au contraire elle doit participer هي حتى الجوفرنمون معناتها البارتيسيبا كل شيء ضد تسمع معناتها نبنيو على الضد لا تنجم معناتها فما افكار وين تنجم تكون ضد ما بالفعل تنجم معناتها تغلب تنجمش تغلب بالكلام برك فدينا من الكلام العباد فدت انا وقت نرى عبير معناتها pourtant elle a des points en commun là elle est contre le projet Colib مثال نهضه elle est contre le projet ils ont des points en commun شنو يخدموش عليه عبير موسى donc elle est contre le projet Colib ونهضه اللي contre le projet Colib. Et il y a des points je suis pour, contre, فما حاجات يتعملوا dans 10-15 ans. خاطر معناتها le projet Colib مش on nous parle de 2-3 grandes lignes معناتها كتاب كامل. فهمت معناتها faut tout lire. Donc pourquoi ما يتلموش autour d'une table ويقبلوا بعضهم ويخدموا عليه مثال. C'est un exemple hein. Mais c'est sûr qu'il y a des points en commun معناتها خاطر elle a sa place معناتها au niveau politique mais مش بالطريقة هذه. خاطر au jour d'aujourd'hui on est assez divisé. وما نجموا نوقفوا البلاد كل وقت نقبلوا بعضنا توينسا معناتها نعاود نقولها معناتها ما انا امبرسيون عدوك قدامك معناتها وقت تشوف معناتها الوضعيه وجور دوجوردي فما عباد توصل تقتلهم امه معناتها فما
des jeunes ils violent des personnes âgées معناتها ستوب معناتها لا haine معناتها ما نجموش اكثر من هكا خاطر غدوه on est focalisé que sur les attaques شنو وصل في البرلمان معناتها كيف لا معناتها يقراو الفاتحه. العنف اللي صار في المجلس اثر حسب رايك على بيان سور خاطر العباد الكل قاعده مش كي اللي صاير في البلاد خاطر on peut pas remettre en cause ولا نجيو نراجعوا كل شيء على حاجه برك مي مش قاعده تعاون au jour d'aujourd'hui depuis معناتها que le nouveau parlement معناتها il s'est mis en place تاويك tu ne vois que ça العباد الكل قاعده تتبع شنو مش يصير فهمت دونك حتى الهيبه نتاع البرلمان تمست ما يجيش معناتها سي با تنجمش تقبلها. باهي حكينا قبيلك في الكوليس على اتفاقيه الاليكا معناتها انت قلت لي انت ضد وهي باش تضرب البلاد توتالمون كيفاش؟ خاطر عنا شبابنا معناتها au niveau de l'agriculture معناتها ارض نتاعنا تولد اي حاجه تزرعها تولد. il faut savoir qu'il y a des pays en Europe ارض ما عادش تولد ils importent التراب احنا لو باش نسلموا فيها معناتها قل لو باش نسلموا فيها اي حاجه تزرعها تطلع شبينا معناتها ما ناقصين il faut motiver les jeunes خاطر aujourd'hui un jeune يقول لك انا لو باش نخدم الفلاحه شكون باش ياخذني donc il faut travailler là-dessus معناتها c'est quoi la valeur ajoutée le fait تخدم الفلاحه معناتها غدوه شنو مستقبلك فيها معناتها وفما راضي معناتها نجموا نعاونوا شبابنا ونعطيو لشبابنا وهما معناتها سي لافنير معناتها l'agriculture il y a beaucoup de choses à faire في l'agriculture انت شوف في فرنسا ils ont été à créer l'émission L'amour est dans le pré pour revaloriser l'agriculture française فهمت à travers cette émission برشا معناتها راهو بطريقه اخرى دونك احنا نجموا نخدموا بكل شباب يشوفها بطريقه اخرى مش تسلم فيها انا عندي انا معناتها ارضنا معناتها ما عندنا عليه حاجه معناتها كلي احنا on a le potentiel en plus خاطر après tout les agriculteurs ou le métier نتاع اليد موجود. تحكي على البوتنسيال اللي عندنا في البلاد احنا بلاد معناتها تقريبا عندنا أكثر من 800 ألف خريج جامعة هذوما من نعمة ولا نقمة يعني طالت البطالة نتاعهم وما عرفناش كيفاش نستقطبوهم وإلا نخدموهم. Par rapport à l'ensemble des jeunes diplômés, voilà. Il n'y a pas d'investissement. Et au jour d'aujourd'hui, l'API, elle est tout à réformer. Il faut, au jour d'aujourd'hui, que ce soit le nouveau chef de gouvernement, ou tous les ministres, ou tous les cadres, tant que tu as un poste à responsabilité, il y a pouvoir. Il faut mettre en place des réformes. C'est vrai que tout ce ma réforme, réforme, ça veut dire que نطردوا العباد. الفكرة نتاع وقت ما réforme, تقول ça y est, ça y est, ils vont faire un plan social, مش يخرجوا العباد ليه. نجموا on garde le même personnel et on met en place des réformes. On peut mettre en place des procédures, des process, avant d'arriver à licencier. نجموا نحطوا برشا حاجات باش نجموا on restructure le comment dire كيف لابي مثال لابي تو اي تكنولوجي خاطر الشباب يحلم ويشوف وعنده انترنت دونك عنده افكار ينجم اليوم يجيب لك une nouvelle idée une technologie يلقى روحه ليه في لابي النومنكلاتور ما فماش يمشي دون اوتر وautre قاعد يلوج donc il y a des réformes à mettre en place dont l'API. Et en termes d'investisseurs, il faut que les investisseurs au jour d'aujourd'hui رجال الأعمال نتاعنا فيش موجودين. تلقاهم la plupart في البنك في les assurances في الماكلة. ما عندناش des investisseurs في l'industrie ولا il y a pas de développement industriel موجود في تونس. On doit développer شكل بلاد واش تربح منها. معناتها شكل بلاد شو نجموا نوفروا لها من يد عاملة. C'est-à-dire que chaque secteur d'activité كيف par exemple انا مشيت j'ai été rencontrer plusieurs ambassadeurs باش نعرف قبل الثوره بعد الثوره قد فما شركات دونك قبل الثوره قد بعد الثوره قد مثال الامباساد دو لا بلجيك قالت لي قبل الثوره عندنا 240 بعد الثوره 160 بي نقول لها quel secteur ont été touchés تقول لك التكستيل تقول لك mais nous vous savez nous compare avec le Bangladesh وقتها تقول مش لازم خاطر ما عادش مش نقبلوا احنا باش نجيو نعطوا 400 دينار دو سالير هذيك لازم تتنحى ما تتنحى انت تقري في ولادك وقت تشوف اي عائله كيف توصل مش تقري وتضحي ومش توصلوا خاطر احنا on a un capital qui est très fort le capital intellectuel et le capital physique mais le capital intellectuel نحكوا عليه تويك ومش تجي انت وقت مش يخرج دبلومي مش يخلص 400 500 600 دينار وقت تقول بي السيكتور هذا اللي هي دوت سيكتور سور شاك بي لازم تعرف انت لا فالور اجوتي
وتقول باهي انا تل سيكتور يدخلوا لبلادي، هذا ما عادش تمشي معايا.